ارے اوہ ڳالھ تاں سݨوا، جیلے پنشن کڈھاوݨی ہے تے کوئی نال نہیں کھڑے نا۔ آہو، اکیلے میں جیلے۔ ݙاݙی ہیݙو تے ݙیکھ، ویڈیو بݨدی پئی تے ذرا اچی ڳالھ کر۔ میں کہا میں ہک ݙیہاڑے ٻڈھڑے آلی پنشن کڈھاوݨی ہئی تے میکوں کوئی بے ایمان میانوالی نال ہی نہیں کھڑے نا۔ وت میں شمی دھی کوں ݙسے تے اس آکھے اماں توں غش پلوا پو تے میں کرینی آں ݙیکھ ڈاکٹراں آلی گݙی تے ٹیلیفون۔ ڈاکٹراں آلی کیڑھی گݙی ݙاݙی او؟ او کیڑھی تے بندہ ٹیلیفون کرے نے تانے جو ہن۔ ٹوں ٹوں آلی گݙی جیڑھی توں آہدے جو ہاؤ۔ اچھا اچھا، 1122۔ ہاں ہاں، او کیلے آئن تاں انہاں کوں شمی دھی آکھیا کہ تساں ٻہوں دیر کر سٹی ہے، اماں دی حالت ٻہوں پتلی ہے تے اس کوں کیوڑے ہسپتال نال گھدی ونڄو، میں آنی پئی آں۔ کیلے گݙی جہاز چوک کولوں ڳئی ہے تاں میں آکھے میں اوکا ٹھیک ہاں، میکوں تلے لہواؤ۔ اے ہاں، ہݨ مالا کی دے کے؟ او کل وینے زنان مالا میں زوری سی لہہ پئی آں۔ اتھے جنہیں لدھیاں تے ݙو کیاراں دی وچ تے پروں نال ڈاکخانہ، اݙوں پنسل کڈھائی تے گھر نہیں مورا۔ مطلب ڳالھ دے بھئی توں صرف ݙاݙی رہی نال فراڈی وی ہیں۔